چاگرد فلمز۔ سی دو، دو سے روچی نیاتکا، اے بے منزانی بلائیں ومی مارا ذلیل و کمتر۔ السلام علیکم۔ وعلیکم السلام سیٹھ۔ برابر ہے؟ وشے، طبیعت وشے؟ یار ہمے وشے۔ اے غیر سیٹھ، دکان ہمشی چلگا ہیں۔ بس سامان مون عالم دے، اسٹاک چونے؟ اسٹاک و سیٹھ برابر ہیں۔ آرت و شکر و دان دو روچ اسٹاک ہستیں۔ او۔ باقی ای چیز صحیح ہیں، اوکے ہیں۔ کانتے گڑا مردم عالم دے۔ کانتے بلے، ڈاکٹر گونڈو اتکے تا سامان داتا، ہاں۔ ماسٹر گونڈو اتکے تا سامان داتا۔ ہاں۔ اور زی شمے ہمسائے کی دکن سوالی اتکگا، سامانی بزگا زو 2000 کلدا منی الا بچے مان لکھتا۔ تو اشیا مداتی گڑا نا۔ ماسٹر آتا سمجھا کہ، ڈاکٹر آتا ہم سمجھا کہ، دکان تو چدا، دکان ماسٹر تنکا کر مائے سرا۔ بلے سیٹھ، ما گو کہ تئی ہمسائگی پدا سامان مدی، بلکہ تو ہبر کنے منی اے سرا۔ دورا ہمسائگی مچار۔ سامان تو آلا نہ چکرانی۔ کاروبار تا ہمسائگی مچار۔ آ ماسٹر تنکا کی مایا سر سمجھا کہ، آ ڈاکٹری۔ نی دکان کو اچ کاری، شن بے کاو اس پس بے بابا نہ ہوں۔ بس صحیح سیٹھ۔ دکان مزدور ہوں مدے۔ آ کہ ملازمی آں بدے، اور دکان مزدور مدے، اے دات نہ کناں۔ بس صحیح سیٹھ، ہرچی تو گو من گو کہ تئی ہمسائگی باندا روچ دگہ جاگے نام بی کہ سیٹھ بچک منا سامان نہ داتا۔ بس صحیح نو ما سامان ہی دے نہ دیں۔ اور ای لسٹ ہیں، ای سامان نہیں۔ بلے۔ ای آرگی ہیں، باقی 4 لکھ کلدار ہیں۔ ای 4 روچے کمائی ہیں۔ بس۔ بس صحیح ہے، مزدور سامان ہیں۔ نا۔ گڑا ما روگا ایں۔ بلے روگنا تو آرتا 500 دے گا شکر۔ روگنا ما سیٹھ 400 دیگا ہوں۔ اور شکر ما 200 دیگا ہوں۔ اور آرتا ما 180 دیگا ہوں۔ چاریں 100 نو۔ روگنا چاریں 450 کن۔ شکر 250 کن۔ آرتے 200 کن۔ اے یار سیٹھ تو چونیں گپے جا۔ سامان میں وہ اسٹاک و ہمائیں۔ تو اسے بے بنائے نہیں۔ دوشی نیوز داتگا۔ ڈالر بڑھتا۔ صحیح، ہرچی تو گوش، بڑھائینن نہیں، چون کریں؟ چاریں، سد میں چاریں۔ شارے بڑھائینن نہیں۔ بڑھائینن کا تئی مسئلہ نہیں۔ بس دوشی نیوز داتگا نا۔ بس چاریں نہیں، ہرچی پانے نا، چاریں نہیں۔ تو سیٹھ و من تئی بچک، بس صحیح نہیں، ہرچی تو گوش ما بڑھائینن نہیں۔ بس چاریں، چاریں۔ صحیح بولا۔ آؤ۔ میں کر کے دے بولا سامان۔ شارے۔ سلامت بات۔ عجیبی گپے۔ شپا پادا صبح سامانانی ریٹا بڑھیں۔ اے حساب مردم کجا کہاں سامان زور؟ او نو! السلام علیکم۔ وعلیکم سلام۔ تو جوڑ وشے، برابر ہے، وشے۔ وشے۔ تو دیگه وش برابر ہے۔ شکر اللہ تعالی سلامتی۔ ہاں، لہتے سامان کش بدے گو، نیم سے دانی کا۔ بلے۔ کلو یات کا۔ ہما نیم کلو روگن بدے گو، یہ سی چٹنی من بدے گو۔ سی چٹنی رسی، چوشی مہنگائی، سی چٹنی کجا رسی؟ آکی پنجائے گا۔ چیز سی رسی، تو کوٹ پنجا چٹنی کا۔ دو سامان۔ یہ چطور بوتا؟ 250 بوتا۔ او، کوئی 250 کا؟ ہاں۔ نیم کلو دال، نیم کلو چی، آؤ، 250۔ چلو ٹھیک ہے، سی ٹھیک زیادہ بزرگ گڑا، ہاں، اشلا پر مت بیگا باندھ بھی کام گپی جنا۔ نا سر، یہ زر و کم کم میرے سیٹ خوشی، غریب و بے روزگار نہ وام مدے، چون نبی۔ ما یک درآمدے نہ، وتی علاقہ ءِ مردمے، تو منا وام نہ دیئے؟ ما علاقہ ءِ بکناں، ما وگرا ادا گنڈکا پیم نہ باں۔ گڑا تی وڑا پیم چون نی گڑا؟ وام نیست، سامان کم۔ شمے کرا ملک مردمی و مردم گیری نی گڑا کلام تی سامان بدا۔ شمے کرا ملک مردمی و بازار گیری نی کلام شمے دکان دے با۔ شو ڈاکٹر وام دے، پولیس والا وام دے، او دا یونیورسٹی ءِ چوکیدار وام دے، میں بے روزگار غریب وام نہ دے۔ تو چوکا با ڈاکٹر لوگ دفعہ دکان پکت مردم مجبور نہ سمجھے۔ سر، سجی سامان دور داتا۔ مستری مردمے تے، متی عزت کو، متر شماتی بیجتی۔ واجہ وام نہ دا، واجہ تین تو دیدن دکان میں واجہ ہستی۔ ساجو چا کیش کنی۔ غریبی مردم تو اچانک ٹیم نائی چالے داری باکا کے واجہ را دان۔ واجہ چتی وام نہ دی۔ کلامی بے بس روچ میں تو رودری جا گئی ہے۔ مارا ذرا تنخواہ نہیں، میں لاپ نہ ورا۔ واجہ بس مارا وام نہ دا۔ تو تنخواہ والا نہیں، بے روزگار والا مردم۔ مارا تو ڈنگری چوکاں گوشے ابا بیا اے کم کی پلا سپا کنے گا۔ ادا کو پتاران سپا کنے۔ اے عمر کجی؟ اللہ خیر یاری۔ واجو۔ ابا۔ بلائیں مات گوشی بیا نارشت گر بیا، کلاہو سیاد پیدا کن۔ بلائیں اما گوشی نارشت بزور بیا، کلاہو سیاد پیدا کن۔ او۔ کلاہو سیاد تشی گردنا بلگا ای۔ گرامل چوکے جن و ترگا ای، چلگی والتا۔ ہمی کہ آتوار بی سوارم پیدا کن۔ من نزانی، گوشی بیا نارشت گر بیا۔ شر میں پہ، تو ای کپرا برگود ایر کن۔ او۔ بگو شوتا دکانا۔ بس شر۔ ما وچا پیسرا واما میتگا، ای دکاندار مرا وام بدیا شر۔ ای ہمی کہ آتوار بی سوارم پیدا کن، شما نیک بختا مرد میں تنگ دستی آلا بیچارے گو نا۔ السلام علیکم، سیٹھ جوڑے ڈڈے وشے؟ السلام ناکو، وشے برابر کریتے؟ شکر ابا، خیریں۔ تئی طبیعت وشے، جوڑ بوتگے ڈڈے؟ خیر وشے سلامتی۔ ناکو دگہ تو ایر وشے؟ الحمدللہ ابا، اللہ وش بکن۔ ناکو تو ایر مرچی؟ ما ابا، ما اتکو منا کمو سامانے ضرورت ہیں۔ تو سرپدے چوتی کانتا بندے؟ کانتا سیٹھ من سرپدوں۔ وقتی کہ من زانی متی 16 17 ہزار کلدار وامداروں۔ او۔ بلے نوں مرچی منا مہمان گتا، من بیواروں، منی لوگا و شوکنی اللہ دانزی آرت نہیں۔ نا ناکو کانتا تی بندے، من ترا ہچ وڑا دات نکی۔ من تی دکان، من وامان سرا شتا نا۔ ترا 17 ہزار ساری ونی پہ اما وام تو نہ تے تو ترا دے ٹھیک سامان بلے تو گپ شی کہ نوں مے ابا دکاندار شما ہے۔ نوں مرچی منا مہمان گتا، من بلوچ مردمی، من لوگا اتکا، من چون کی منی پیری عزت بکن، منی اسپیتی ریشاں بچا۔ من آرامیں مرچی مکشی منا ایشاں ای چیزاں بدے، آ چی ابید من پسی باکیں، داری باکیں، تی ای زراں من پیسرا دیں۔ ابا یکے روچا منا تیلانک دے بٹک گوں، من وہ زانی سیٹھ منی کانتا بندیں، تو چوکا یکے روچا منا تیلانک بدے گوں، او پتی و چوکی۔ ناکو نبی ہچ وڑا نبی سے دکان شما کٹے گا کباٹ کالی انت، ترا 17 سال تو وامدار تو پدا شما تیلانک بدے نبی میں گنجائش نہیں۔ ما سرپدوں متے۔ ما وہ دکاندار مارا پہ دیما آرگی سامان ما زانی، زانی ابا، بلے گپشی کہ نوں یکے روچا تو منا دو سیر آرت، سیری ٹماٹر، سیری گوشت بدے گوں، گوں پائی روگنا کہ منی مہمان اتکگاں۔ ناکو ہچ وڑا نہ، من پیسو چکی باز کتا، بلے نوں نبی منی گیشتر، منی گنجائش نہ ہچو۔ ابا یکے روچا منی گپا گوش کن پہ، یکے روچا منا تیلانک بدے گوں، من بلوچ مردم، من بے عزت بی، منی لوگا ہچ نی پہ۔ من گوشی ای منی زبانی، آ واما چی پیسر من داری با ناکو کہیں ہچ ما پسی۔ ہچ کت نہ کی منی۔ ابا یکے روچا منا تیلانک بدے، من منی اسپیتی ریشانی رستہ بکن۔ ناکو نبی من چچو بہ کہ کباٹ شما کٹینتگا، سہی دکان منی کٹینتا التا، تنکا شمارا نی، من شما ہچ امید داشت نہ کی، شما بن دیا بھی نہ دیا۔ ابا اللہ مالکی، یکے روچا سیٹھ تو چو مکن، من پیری مردم اشکی دستا بروی، ادا لوگا منی مہمان نشتگ، من بے عزت بی۔ ناکو ما ہچ کت نہ کی، ما ہچ کت نہ کی نبی۔ تو گڑا من پہ نوں یکے روچا مجبور بو، من بیواروں، من دگہ کجا بروں، کئی کرا بروں؟ ناکو ہچ وڑا وڑی نہیں نبی۔ تو نوں نبا نوں، تو بزاں ندی ء نٹائے گوں۔ ہچ وڑ ہاں؟ ناکو ٹاگے وڑ نہیں، ما باز کتا بلے نوں نبی گیشتر۔ تو ابا پتو چکی منی اسپیتی ریشاں بچا، من مجبوروں چو کوارگاں۔ ناکو پتو چکی ما سک باز کتا، تا اچو وام داتا، 17 ہزار گونڈے رقمی نہیں ترا پیرا ساری ہے نا۔ تو تو واب بزرگ ما دیما کس تو وام نہ دا، ما بھی دکانداری مردم۔ شر ابا، تو سیٹھ تئی دستا نبی ما دگہ دیم میں رو۔ تو بلے باید ابا چو مکتی، نوں ما کجا برویں؟ یک بخت چو گپ گوشے کمکی مجبور نہ بنت تو۔ درا، درا۔ بلوچی۔ برو، برو، درا۔ من روگا ہوں، روگا ہوں۔ من لنگی و کوری نہ ہوں، من وتی راہ دیستا۔ تو منی باز عزت کو۔ دکان دپا کہ درا، درا۔ چو نہ تو۔ کجا بروی؟ دکاندار ہمیشاں۔ ایشو مارا آرت و شکر وام ندا۔ لوگا مہمان نشتگاں۔ یا اللہ، راہ پچ کن۔ السلام علیکم ناکو۔ وعلیکم السلام ابا، چون ئے؟ شکر الحمدللہ ناکو، حال احوالاں دے، تو پریشان پریشان ئے۔ منی ابا پریشانی ایش انت کہ ما اتکوں سیٹے دکانا۔ بلے۔ من گو من کم و آرت و شکر و گوشت و ٹماٹر وام بدے۔ جی ہو۔ نہ داتی، من بے عزتی کو کہ تو پیسر منی وام دارے، پیسر زر نہ داتگاں، ترا زر امید نی۔ ناکو ای وڑ و باید دکاندار ما کتیں، تئی ریشانی لحاظ و بکتیں اسپیتیں۔ ما باز گو با پتیو چکی، ملک مردمی نہ داتی۔ چے ناکو مشکلیں گپے نہ، تو پریشان مبو، بیا من تئی زراں دیں۔ نہ با تو بلی ماروں دگہ دیمی وڑی چاری اللہ مالکی۔ نہ ناکو تو میں کماشے مردمے، بازار مردمے، باید دکاندار ای وڑ ما کتو بیا۔ کتا مشکل نہیں، گناہ آئیے نہیں با۔ گپی جائیں نہیں گوں۔ نہ گناہ آئیے نہیں، گناہ میں وتی غریبی و نیستی ہے گیں۔ ترا اجازت میں پہ۔ بلی یلئی دے، من واسطہ گپی مجن گوں۔ السلام علیکم۔ ترکتے وشے برابر ہے؟ وشے برابر ہے۔ خیریت تے، حال احوال ہم دے برے؟ شکر الحمدللہ۔ اڑے پیر جان، ہاں۔ حالاں دے اسپیت ریشیں کماشیں مردے ڈنا اوشتاتگ گریوگا اسکو امپانا۔ اشی قصہ مکن یار، اے ساری منی وامداری 17,000 ہے۔ اڑے بلے پدا اتکا من وام بدے من بلے پدا ہوں تو کماشیں مردمے، ملک مردمے، کمو یار، ما پدا وامدار بنا، ما بس گریوانا روگا یار۔ او، ما ہم دکاندار نہ، ما پدا چون بکن، ما پدا دیما وامدار بنا۔ پدا ہوں بلے خیر۔ تو حالاں دے کہ یار جان و شریف نیتکاں؟ نہ یار، تنی نیتکاں۔ گوشتی کہاں کنا؟ ہاں، منا گوشتی بیا، ما ہمدا کہاں جاگہ روگی مارا۔ تنی نیتکاں گڑا یار۔ چلو خیر گڑا پیر جان، ما حالے گریں بارے فون کئینے۔ ہاں، بس یار۔ سلام و سلامتی بات پہ چاگرد فلمز یوٹیوب چینل ءِ چاروک و یوزانی ہاترا۔ اے مئے مرچیگیں ویڈیو ءِ مقصد، اکثر میتگی مردم استاں و جنگلاں گاؤں زندگی کنگاں، گیشتر مردم ملازمت نہ آں و شریں کار و کمائی توکا نیاں۔ اے مردمانی زندگی ءِ گزارہ گوں وتی میتگ و میتگ ءِ دکانانی سرا انت۔ نوں ما اے ریکویسٹ ءَ کناں گوں ہما میتگ ءِ متبرین و مستریں شخصیتاں، کم سے کم کا یوٹیلیٹی اسٹورے ءِ بابت ءَ دیما ریکویسٹ بہ کناں، دانکہ مزدور طبقہ، بے روزگاریں مردم یک راسنے ءِ زورگ ءَ آنی واستہ کمو آسانی بہ بی، پرچا کہ ویڈیو شما چارتگ ءَ، سیٹھ کہ دکان ءَ سر بی، وتی بچک ءَ را گوشی کہ چیزانی ریٹ ءَ بڑائیں۔ آ دکان ءِ بچک گوشی کہ سیٹھ وجہ، ہمے گوشی دوشی من نیوز ءَ چارتا ڈالر بڑتا۔ نوں یک سیٹھے کہ واب ءَ پاد کہ وتی ذہن ءِ فیصلہ ءَ یک کلو ءِ سرا 50 60 کلدار بڑائینی، و پہ غریبیں مردم ءِ واستہ اے بلاہیں گپے۔ و ہرچ مردم تربت ءَ یا سٹی ءِ آبادی ءَ شت نہ کن کہ ساز و سامان بزوری و ترا بچلائینی۔ ما دراہیں وتی ویورزانی یک پہ یک ءَ منتواراں۔ و کجام بھی سنگتے ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، شمئے سبسکرائب کنگ، کمنٹس دئیگ، لائکس کنگ مئے دلبڈی بی۔ اسپیشلی سدیس سالہ چہ ایران ءَ مارا چارگا ایں، آئی ءِ باز مہربانی۔ جاوید بلوچ چہ گوادر ءَ، و شمئے کمنٹس کنگ مئے دلبڈی بیت۔ سلامتی بات پہ شما دوستاں۔ شکریں ابا، خیریں، تئی طبیعت وشیں، جوڑ بوتگے ڈڈے؟ خیر، وش سلامتی۔ اللہ وش بکن۔ جانا شکریں اللہ ءِ، یا اللہ خیر۔ اے دگہ تو جوڑ بوتگے؟ خیر وش دے ناکو۔ شکر الحمدللہ۔ تو الحمد خیر ناکو مرچی دا؟ اے بلے سائیکل وہ تو قدر و ہمیشہ۔ شریف کے منی آلا بدے بات کا۔ پارٹی ما وام نہ دیں۔ شمئے وجہ میں دکان پٹتا۔ شما سے اے، حاصل۔ اے وامانی بد چی؟ سیٹھ میں او سامان ہما وسر وام بے بڑائنی۔ بس، توکا چہ بیر پترگائیں۔ گت، گت۔ تو 50، 20 چشمہ۔ کم از تو یک، یک۔ مے عمر، مے عمر والا سن، مے عمر کجا کہ ما دار بگٹا۔ آ گرانبڑ چلگی کدی؟ آ ٹیم ءَ گرانبڑ کپتن، وہ چوک ءَ جند اسکول ءَ وانگ ءَ رو ترگ ءَ ہوا۔ انگا ما چلگی ءَ چارگ ءَ کہاں کپتوک ءَ؟ من نزانی چی بیں، تو نارشت گر بیا، مردم اتکگاں۔ شر روی ابا، تپر ءَ برو، اودا لوگ ءَ ایر کن۔ ہاں۔ بگو شتا دکان ءَ۔